بیان سدیا تو علی نے آن وسایا ہے اے حاوی بیان سدیا تو علی نے آن وسایا ہے اے حاوی بیان سدیا تو علی دی پاک آمد دی نشانی اج وی باقی ہے علی دی پاک آمد دی نشانی اج وی باقی ہے شیر پیا پڑھنا بھائی لیکن انہیں کی میں پڑھا جو شیر بن کے سنے تو میں شیر پڑھنا تھوڑا جیا ابو جہل دا بھی ذکر کیتی جاوی ہے پتہ نہیں سرما پوالا ہی ہے سیا نہیں سر چاہمی بھائی قریب آیا ہے نجف دے والی دا ہاتھ اٹھیا یہ دے چہرے تے تے نتیجہ کے نکلیا ماری شاہ لے ہوں ٹردہ اُبھے دے رے ویدہ دی بھار دے رے یعنی ویدہ ادھے تے ٹردہ بولو بھائی سبحان اللہ جدہ مدینہ دی گلی ٹرے ہیں نا تے پانچ سات بچے انہا ایک کیفیت ویکھی بابا قریب ہے آدن ابو جہل یہ گیا تا ٹھیک آمیں یہ ولیا کی میں نے یہ تیری طور بدل گئی ہے وجہ کیا ہے لہ بھئی جاگنا ماری شاہ لے ہو ابو جہل انہا بچیاں دے پاسے وے کیا کھیا کہ دسا وکھرے منظر سارے جس دن ہرگانی کو تارے جس دن شاباش سبحان اللہ سبحان اللہ لہ بھئی ویڈیو والا چہرہ فوکس کریں سچا میں شیر مکمل پہ کرنا آتا ہے وکھرے منظر سبحان اللہ سبحان اللہ ہاتھ اٹھا کرو غدیری نعرہ ہے دری مہربانی ہن میرا دل ہے چونکہ میرے تو پہلے قاضی شرافت عباس نے بڑا سونا ذکر کیتا ہے مالک مزید بختان دے وچ اضافہ فرماوے چونکہ سارا کچھ داد بھی مقصد نہیں کچھ حاصل بھی مقصد ہے میں گل ہے نا جی اہل علم حضرات تشریف فرما ہو نا ذکر کیتا ہے شہزادہ علی اصغر سرکار دا میرا دل ہے میں بھی ایک لوری بادشاہ نے عطا کیتی ہے شہزادے دی لوری کیونکہ حکم بھی ہے ٹھیک ہے جی کیا خیال ہے پڑھیے ہاتھ کھڑا کرو جنہوں نے پروگرام کوئی نہیں میں پیانا لوری سنا لوری سنا صدقے میں جانا لج پارے سنے جب جب دین میں شانا سبکے میں جوالج پالے سگئے
شیر میں پڑھدا پیا پیر چاند شاہ جی میں کدی نہیں کسے ذاکر دا پڑھیا قصیدہ پڑھیا جو کچھ بھی میں ہاں تیری دعا ہے تے بادشاہاں دی عطا ہے نواب کربلا چایا شہزادے نو ہتھاں تے کیدا سونا او مندر ہو سی جدا میرے امام نے شہزادے نو ہتھاں تے جاگے بھائی ہتھاں تے چا کے نواب کربلا فرما رہے ہیں دوہے عصمت دا سرمایا دوہے عصمت دا شبیر سخی فرمایا او میرے کپڑے جنات دعا اے تیرا جھولا عرش دعا اے لوری سنا صدقے میں جاما لج پال جس گئے جگ جگ جیو شالا مہربانی جناب بس چونکہ پانچ پورے کرن واسطے میں ایک شعر ہو پڑھ دینا دی چونکہ چار ہو گئے بس بابا راضی رمنا ڈھیر سارا سفر نائی لپ دی پیر چند شاہ دے حکم دی تعمیل بانیان دے حکم دی تعمیل اچ میں حاضر ہوں ڈھیر سارا سفر تو میں آخری سطر قصیدہ دی پڑھ کے حالانکہ حق بندا ہی میں دعا چا منگا ہا سلام چا کرا ہا ممبر بھائی دی حوالے چا کرا ہا لیکن چونکہ سیدزادے نے حکم کیتا ہے پنجا قصیدیاں دا لائن جانے تے پڑھیے مزاج ہے جی گل کروں ہاں کیمریاں دی موجودگی دے وچ لائیو پہ چل دی ہے مجلس جشن میرا پیغام ہے اگر جناب دی توجہ ساتھ دے تو میں دے دوں پیغام میں پیانا من یا نہ من تیری مرضی
صدا دیو میں پیانا من یا من تیری مرضی ازلا تو اے می سردا من یا من تیری مرضی راضی رمنا جی ہن عدالت تیری ہے جج بھی تینو بنے گا فیصلہ طے کرنا ہے میں کر سلام پیا کرنا ہن سن جاؤ بھائی میں شیر پیا بنا میں پیا نا او میں تے خود تاریخ چ پڑیا میں تے خود تاریخ چ پڑیا فرد دا گڑھ موڑ ہن جناب دے سامنے کرل کسے شین شک کسے دے